بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني في حركة همزة الوصل. يقول دو فصل فصلكي حقي اوي دابو يعني همزة وصل كات كرداتي. بس. اسمها داد فعلها داد حرفها داد كرداتي. وياغو جا فصل دو يعني قسمي دو حركة همزة وصلي ده حقي حركة همزة وصلي. يعلم أن منها ما يحرك بالكسر في الأكثر. قسمك جا حركة جا اوي جا همزة وصلي حركة بكسرية بر. بس. وبالضم في لغة ضعيفة، لغة ضعيفة ضمه وهو اسم. تقول بالضم بالكسر والضم. بس. اسم اسم فر اسمنا جاناجي اسم هاتيه. وقد أشرت إلى ذلك بقول زتن فيها شرط وهمزة اسم بكسر أو ضم. أوري كسر وضمته أو نبقى واو بدها بكسر وضم. تمام. تمام. ومنها ما يحرك بالفتح خاصة. قسمك جيب حد فتحتي صاد فتحتي وهي همزة لام التعريف ال الغلام الكتاب وهي همزة. بس. ومنها يعني شاسكي آمن ما يحرك بالفتح في الأفصح، يعني الأفصح ده بفتحية وبالكسر في لغة ضعيفة. جاب كسر لغتك ضعيفة وهو أيمن المستعمل في القسم. يعني غالب أيمن تي أيمن الله. بس. يعني أيمن الله قسمي، يعني بركة خديك أنت قسمي ده. بس. يعني سونخم بركة خدا أيمن معنى بركته. فتحيتي جانا إيمن شو خندنا إيمن. فهمت كيف؟ في قوله أيمن الله لأفعلنه، يعني بركة الله قسمي لأفعلن كذا وش جوابه. فهمت كيف؟ وهو اسم مفرد مشتق من اليمن، من اليمن إيه؟ وهو البركة. وهو البركة هو هي. بلس. هو هي. اسمك مفرد ومشتق، مشتق الجملة يمجي معنى بركة، يعني أي من معنى بركة نكوي أي من جمع يميني ها. بلس. نو نا جمع يميني. خلافا فرا فرا ورقوتيت بناس دفدا معنى نسد يمي، يعني صون دي خدا صون، يعني وين شغال شما بيجي صون جمع كي. بلس. بركة خد، بركة خدا قسم الله از بركة خدا. فهمت بقى؟ بلس. يعني أو پروانيت بيجي فرا قوتية جمع يميني قبول نك. فهمت بقى؟ بلس. وقد أشرت إلى هذا القسم إشارة بال بقسمي كر، يعني بقوا أيمن فقال فتحتي جناب كسرتي والذي قبله إبريون تقول الفهم تعريف ضامي فتحتي بقولي بفتحهما بقوا الغلام وأيمن بفتحهما فتح الغلام وأيمن أو بكسر همزة أيمن، يجب كسر همزة أيمن. دمك دي إيه غلام صادجة فتحة إيه أيمن غالب أو فتحة جناجي كسرتي. بلس. ومنها ما يحرك بالضم فقط. قسم يجي صادجة بضمتي وهو أمر ثلاثي، أمر ثلاثي إذا انضم ثالثه وقت يكون حرف ياسيا مضموم بالضم متأصلا ده ما أصلي بس ينصر. بلس. اقتل چونك أو جور شيء ده نحو اقتل اكتب ادخل نوري. بلس. حرف ياسيا ضمية اقتو اكتو ادخو نوري. بلس. وش أخي حمزاوي وحمزاوي وصي بضمية طبيعي ودخلت حتى قولنا متأصل قدام أصلي ده أصلي غير ضمة به أصلي خدا ضمة به دمك أنا نضمة بيجرا ناكي وقت ما وريقو ما كو أصلي به أصلي خدا وري به داخل بو نحو قولك للمرأة أغزي كحرف أصلي ضمة. أما أصلي أغزوي. بلس. أصلي خدا ضمة مش جو أصلي ضمة به أصلا ضمة به خوازي أنا ضمة به خوازي أنا ضمة به نوري. بلس. وش أخي كاتبيني ما وري نقوطة نقوطة أنا دما متأصلا ديالات كاتبيني شي حرف أصلي أنا ضمة. بلس. أصلي خدا ضمة لأن أصله أغزوي من أقل كحركة وهو حسب كده بأغزي. بلس. بالضم الزاي وكسر الواو فأسكت له مزوج ساكن بيه الاستخراج بقران ضم الواو ثقيلة شيء كسر الواو ثقيلة ثم حذفت الغاية ساكن باش بود خاص ساكنة ربيع ويحسب كده. بلس. أساس عود بيجي يعني فأسكنت الواو الاستخراج لأصا فنقلت حركة كسرة الواو إلى الزاي. طبعا الاستخراج أما ناب فأسكنت نقلت حركة الواو. بلس. چونکه مرنا بنقلنا بيجن وقت كسر هو حذف كر اتخاط هو حذف كر اغزوي. بلس. تبيجي جاي مجبويه مكسور كر بو اغزي. ما بلس. تبيجي من نقل كل حركه وهو بسر زيني وبسر سر بحركه زيني وما هو حذف كر زت بو اغزي. بلس. يعني بصار في قالب وارد بين الدوات بيج. تمام. نعم، سلام. او او بيجات بيج عندك بيج. واد بيج ميز دبي تسمع حذفت القال تاكتين وكسيت الزاويه التناسب جاي. هذا قلت بنقلبه zaten إجا ما كتبيش كسيت الزاوية zaten مكتوب. بلس. وقد أشرت إلى هذا بالتمثيل بأغزي مواكا أغزي نوري مثال شارك بيمكن مثال فيها ومثلت قبلها بأغزو ببريج قلت أغزو أقتل أغزو أغزي أغزو أغزي مثل قلت بلس. لأنبه على الأصل على أن الأصل أغزوي. Neyê. Bêriz. Ji bo ez şiyar bikim ku eslê wê oxzûye. Ev jî jorê jî yanîş bû, vir jî yanîş. Tamam. Tamam. Bi demî. Eslê oxzûye bi delîlî wicûdî îdare bir şey yan xwe. Çiwa TKM çünkü em bêzin oxzû bi demê ye. Ê demek ku ya ji bo yayê werediye. Bêriz. Wextê bê ya muxatabê ku bi demê be demekî ji bo yayê mekis kesî bî. Bêriz. Wa xerece anû ji ber wextê me got eslê wê kes deme be. Eslê wê. Lê ew heta bi ser dexele ye ha. Lê wextê ku me got muteasilen daxil bû uxzî û we xerec heta ser wê dexile ye. Bêriz. Dixile jorê. We dexile te heta qewla muteasilen nehew qewl ke li me re tî uxzî wextê me got dema eslî be û ket bin çike eslê deme ye we xerec anhu ra qewl ke îmşû. Bêriz. Yek bîra vay deme ye na eslê wê îmşiyû ye. Bêriz. Asê ya bi kesê ye. Loma hemzayê nev deme ye. Bêriz. Fehm dike hemzayê asê nev deme ye. من بو Bêriz. فإنه بخرج مبتدا بالكسر كسية لأن أصله يمشيو نوري Bêriz. أصل يمشيو يشكي حرف السين نبدا مي Bêriz. بكسر شيني وضم الياء كسر شيني وضم حرف السين كسية فسكنت الياء الاستقال ساكن بيه نوري Bêriz. Ya da sekenet ile şu lazım işte isim kir. Bêriz. Tamam ya lazım yukarı isim kir ya bina meşhur zaten day. فسكنت في حرف ساكنة ما بين حرف مسكون نوري Bêriz. فساكت له يسخ ساكن بيش بجراني ثم حسبت قاي ساكنين بيش ساكنين شي حسفي ثم تصور يقول يا حلبوكي سلسلة دو نقل كر Bêriz. ثم ضمت شينو بشاس شين مضموم التجانس الواوي جبو مجانسة واوي واللي تسلم من القلب يعني همدا جبوك واو فهم امشيو وطيم نبي امشو واو صارت ما قال موسيقى بيه جبوك Bêriz. صارت بيه فهمت كيف؟ Bêriz. ولهذا مثلت به في الأصل جبو قاسم مثال بفيا آنيد متنيدا لما يكسر جي ايه قلت كسريه Bêriz. نوري لما يكسر كسر يكسر يكسر نوري Bêriz. مع التمثيل بيطيب مثال هم يضرباني ومفياني لما مشاركة أجوكا يضرب أب كسيه Bêriz. نوري شي مشى يمشي عيب بابي ترى بيضربوه إذا Bêriz. للتنبيه على أنه باب واحد جبال شافوا فرج بابكي واحد تمام Bêriz. لما يكسر لما مشهور شو بين مكسور حرفه مكسور نوري Bêriz. وإنما مثلت بإذهاب يا بيجي تمام تو يا يضرب يمشي تا يمشي يضرب يمشو انك تدبي تجبو شاتك اجوكا يضربه إذا تشبع إذهاب أني Bêriz. نوري تجوز إبكاس تجوز رجعني ودافعا لواي ما يتوهموش ودافع يكي كوهم بك أنهم إذا ضموا في مثل اكتب إجا واقع حرف سياب ضم ما ضم تكن Bêriz. وكسروا في مثل يضرب حرف سياب كسر مكسور تكن وزمان فهم بغني يفتحوا في مثل يذهب إب حرف سياب فتحة بيجا جرى فتحة تكن بين أذهب Bêriz. ليكونوا قد رعوا بحركة الهمزة من دراسة الحركة الثالثة جبور رعاية بكن حركة بحركة همزة جنسية حركة سيا يعني حركة سيا ضمة به همزة بضمة به حركة سيا فتحة به همزة به شيء كسبة همزة بكسبة وقت فتحة به فتحة به يك وري وهم بكن بيجي ضمة ضمة زاد كب ضمة تيا أو كسي مزاد كب كسي تيا يعني ضمة وكسي مزاد كحركة همزة موافقة حركة عينية Bêriz. حركة سيا بيجي دمك جري يسهب جي أسهب به Bêriz. جبو أجبه موافق إجا آني مقونا نوري نوري Bêriz. مگو ای izhab izhab كسيه peki yek bize ما مناسبة شو ما ورينا كنا حتى وانا ريب كنوا وإنما لم يفعلوا ذلك فيا نكر لئلا تبس بالمضارع المبدول بهمزة في حالة الواقع جبو التباس صاحب المضارع يكسر ده همزة هي حالة وقفة ده تشنبه أنا مثلا ذهب يذهب مضارع أذهب يذهبون Bêriz. توقف كر أذهب Evet. يك أمر يجي أذهب به أمر نظام أمر نظام مضارع Bêriz. دوما يوخص أصلا مناسبة أو هو أو فتحة ومن ما يكسر لا غير هنكي مكسور به وباشخنا والباقي وشيء مالنا وذلك أصواتين وجوان كنا قلتنا ووقت مثلا اجتمع وقت استخرج وانا شخد مثلا ما تحب Bêriz. يا شو من قدينا Bêriz. Fatih. وهذا آخر ما أردنا إملاء على هذه المقدمة إذا الصنع الضبو لماذا نعم الله ما يقول أو نعم. وهذا آخر ما أردنا إملاء على هذه المقدمة إذا الصنع تشتك ما خاص أم ياسكن لفي سرفي متني Bêriz. إملاء تشمل ياسكن نوري Bêriz. وقد جاء بحمد الله بحمد خدا تركت أورتي مهذب المباني لفظي وي تشي حشو تشي زيادة تجي تمييز حشوي تمييز مباني لفظ Bêriz. وشيد المعاني معاني وي معاني وي باش محكمة جدانة محكمة الأحكام نوري Bêriz. إيه، أحكامي وي محكمة يعني قوتلينه مستوفي الأنواع والأقسام تمام الشيء جرا وقسمات خدا قلتيه تقر به عين الودود جيب كيف خوش بيش عافي إنساني حسكو كل ما فحص كده وتكمد به نفس الجاهل الحسود وقفات بي نفس الجاهلي. Însanê cahil û hesûna hesedê bike ew jî pê ji aciz dibe. Îcar wa dibêje în yehsudûnî fe înnî xeyrû laîmîhîm eger ehlê ilmê ji hev hesedê dikirin ew jî işaretê bal wî dike. Eger ji min hesedê dikin min dihesidin fe înnî xeyrû laîmîhîm ê min ez loma li wan nakim. Ne were? Qeblî mîne nasî ehl fedlî qet husud berê min jî însan ji ehlê fedlê hate hesed kirin. Fedame lî we lehum ma bî û ma bî mu ji min re dewam bike û ji wan re jî dewam bike tiştê di min de û tiştê di wan de. Tiştê ji min re ji min re dewam bike tiştê ji wan re jî ji wan re dewam bike. Yani ez nehesûd im bira êm nehesûdî ji min re dewam bike wan jî hesûdiya wan. Ve mate ekferuhum geyzen bima yecidûn û bira bimire ê ku daha vê zêtir awa kîne bi tiştê ku dibîne bira wî ya yani ê ku çiqa kîna wî pir e bira wî ya bê kîna xwe bimire. Ma tekferuhu enellezî yecidûnî fî sudûrîhim û ez im ê ku min dibîn singê xwe de yanî ji min dihesidin la erteqî sedere minha wela erîdo ez ne ji singê wan der têm ne cîk da diçim. Gotin يقول أقرت العين وزمان تقر بجنب بخير جوري تقر به عين الودود قرار دقرا به. شو كري وإلى الله العظيم. بار خدای مزن أرغبو تخازم يعني باب خدا تخازم تخازم أن يجعل ذلك الوجه الكريم مصروفا وياش بو خرج وجه خرا صرف بكم مش بو خوب قارينه. وعلى النفع به موقوفا سر فايدة دانا جي بيسكنادن سر يعني خرجي استفادة بك وأنا فينا شر الحساد أو خداي ما بس به الشر يكون بحسن وأن لا يفتحنا يوم التناد روح قيامتك خلقازي هفتك ما نزيل لك بمنه وكلامه بمنته أخو كرم أخو إنه الكريم التواب الرؤوف الرحيم الوهاب. أو كريمة جاميرة توبة قبولك بشفقته برحمته وبر جاميرة ده. تم بحمد الله وعون حسن توفيقه. بحمد خدا بيالما خدا بخشكونا توفيقه تمام بو. والحمد لله رب العالمين. حمد خدا ربك رب العالمين وحسن الله ونعم الوكيل ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. هي. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا دائما الى يوم الحمد لله رب العالمين. جنب جاي طيب جي اوي حشي هديا. واخر دعوانا الحمد لله رب العالمين. عبد الله يا ماچ. تاريخ چیه تقدان دانا؟ بیسته مها اول. بیسته اجاقی. و 1026. عبد الله يا ماچ شافقتري قدان. و پیرا بله يونس خاطر چیه؟ Yunus Emre Alp. Yunus Emre Alp. Alp. او جی خلقی نورشینی نوری. او جی و پاورا. جی پیرا. رب العالمين موفق إن شاء الله.